ڈاکٹر بلوچی۔ دروت و درہبات، شرپند چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپنداں، مرچی پدا من گوں یک لبزانکی سرحالے ءَ گوں شما ہم دیوان آں۔ مرچیگیں مئے سرحال انت کہ خیال و ساچشت ءِ سیادی، بزاں تخلیق و خیال ءِ سیادی و ہمگرنچی ماں لبزانک ءِ تہا چی انت؟ گوشنت کہ لبزانک زند ءِ آدینک انت۔ لبزانک ءِ باروا تنی وہدی دو لیکہ دیما اتکگ انت، یکے لبزانک پہ لبزانک و دومی لبزانک پہ زند۔ اولی لیکہ لبزانک ءَ ایوکا یک ارواحی بزاں روحانی لذت و وشی یے لیکیت۔ اے لیکہ ءِ منوک لبزانک ءِ گوں دری بزاں خارجی زندگی ءَ ہچ رنگیں سیادی یے لوٹوک نہ انت۔ آنی ہیال ءَ اگاں لبزانک ءِ تہا دری ویل ہوار گیجگ بہ بنت تہ لبزانک، لبزانکے نہ مانیت، یک ادارکی چیزے جوڑ بیت۔ پمشکا لبزانک چہ وہد و جاگہ ءِ قید بندش ءَ آجو بوگ لوٹیت و آئی ءِ ہمگرنچی گوں نازرکیں جوزگ، مارشت و ہیالاں وت یک جتائیں دنیایے۔ ہما لبزانک کہ آئی ءِ ہمگرنچی گوں بنی آدمی جوزگ و مارشتاں بیت، آ لس مہلوک ءِ دل ءِ توار جوڑ بیت و مدام مانوک بیت، زندگ بیت۔ پہ درور ءَ ملا فاضل، ملا قاسم، جام درک، سید ہاشمی، مراد ساحر و کریم دشتی ءِ شعر مرچی ہم مردماں پہ دل یات انت۔ ماں بلوچی ءِ کلاسیکی لبزانک مستریں درور انت کہ مرچی چنت سال گوزگ ءَ ابید ہم مردماں عہدی شعر پہ دل یات انت۔ گوہر ءِ ارانی شعر، چاکر و گوہرام ءِ شعر، بالاچ ءِ شعر، میر کمبر ءِ شعر، شے مرید و ہانی، شہداد و مہناز، رند و لاشار، گوک پروش، عزت و میرک ءِ شعر، اے کل لس مہلوک ءِ کسہ انت۔ اے کل لس مہلوک ءِ لبزانک انت کہ مرچی انگت است انت۔ لبزانک پہ لبزانک ءِ لیکہ ءِ منوگرانی گوشگ انت کہ بنی آدم ءَ کہ ہرچ نیامت و آسراتی رستگ، آ آئی ءِ زند ءَ وشحال کنگ ءَ کمک ءَ کن انت۔ شعر و لبزانک ءِ حب و شوق شاعر و نبشتہ کار ءِ ہاترا یک انچیں نیامتے کہ گوں ہمیشی ءَ جتا و ہواریں زند ءِ تہا وشیاں ودینیت۔ شاعر و نبشتہ کار وتی چاگرد ءِ چست و ایراں گندیت و نبشتہ کنت۔ ہما نبشتہ کاراں کہ لبزانک پہ زند ءِ لیکہ وتی کت، آہاں گوں وتی ساچشتاں لس مہلوک ءَ را پائدگ دات۔ آہاں وتی چاگرد ءِ تہا سر و پرے ودی کت۔ اگاں گوں ہورت نگاہی ءَ چارگ بہ بیت تہ لبزانک زند ءِ تہا بازیں بدلی آورت کنت۔ شرط اش انت کہ آئی ءِ جوانیں درشانداب و شیرکنی تاں لس مہلوک ءَ سر کنگ بہ بیت۔ لبزانک زند ءِ راہ و دراں شون دیان ءَ آئی ءِ گیش گیواری و دیمرئی ءِ کشک ءَ ہم پچ کنت۔ لبزانک ءِ بندری مول و مراد چاگرد ءِ گہتری و بنی آدم ءِ ارزشت ءِ گیشی انت۔ پمیشکا لبزانک ءِ تہا یک مول و مقصدے ءِ بوگ المی انت۔ ایوکا پہ دل ءِ ساڑینگ ءَ دگہ چیز باز انت، گڑا لبزانک ءِ ضرورت نہ انت۔ راجکاری سما و زانت و آگہی ودی کنگ ءِ ہاترا، آشوب و راجی جنز ءِ ہاترا ہما لبزانک کہ نویسگ بیت، ادارکی مقصد ءِ پیلو ءَ گوں چشیں لبزانک انچ زریت۔ بلے بازیں مقصد و واہگ باز بلند و بالا بنت کہ آہانی تہا دائمی و نمیرانیں واہگ و مقصدے چیر و اندیم بیت۔ چشیں لبزانک ءِ ساچشتکار مدام زندگ و ابدمان بنت۔ شاعری ءِ مول و مراد ہمیش انت کہ بنی آدم وتی جند ءَ پجا بیاریت و وتی جند و زور و تاگت ءَ چہ آژناگ و سرپد بہ بیت۔ وتی ارادگانی سرا سرجما بیسہ بہ کنت، چہ زند ءَ دور و گستا بوگ ءِ بجاہ ءَ گوں زند ءَ نزیک بہ بیت۔ زند ءِ راستی ءِ کچلاں مدام تنگان بہ کنت۔ زند ءِ تہا یک سر و پر و جنزے ءِ واہگدار بہ بیت۔ بنی آدم گری ءِ منوگر بہ بیت۔ چشیں شاعری ءِ تہا زند ءِ سبزیں ندارگ ہم بیت، دلکشی و تاثیر ہم بیت۔ آئی ءِ تہا شعریت ہم بیت، مقصد و منزل ہم، سوز و عشق ہم۔ چشیں شاعری پہ مردماں راہ شونائیت۔ عطا شاد گوشیت، شاعری وت چی انت؟ ہشکیں بند ءِ جوڑینگ، کرافٹ مینشپ ہم شاعری یے یا ناں؟ شاعری و شریں شاعری چیا گوشنت؟ پوسٹر نویسی، جار جنی، اگاں سنگ و تنگام دپی شاعری گوشگ بیت یا ناں؟ شاعری گوں راج ءَ عہد بزاں کمیٹڈ بہ بیت یا ناں؟ راج عہدی ءِ درانگاز ءِ شعری صفت چی انت؟ اگاں واز شعری پکاراں پیلو بہ کنت، شعر گوشگ بیت یا ناں؟ ایشی ءِ جواب یک و بس یک انت کہ شعر، شعر بہ بیت۔ جند ءِ مارگ و زند ءِ مارگ گوں راج عہدی ءِ شعری لوٹاں بداریت۔ شعر انت۔ ایشی ءِ تہا پہ وانوکاں ءُ زانوکاں ہچ جیڑہ نیست ءُ نہ شرگداراں ایرادے گندگ کئیت۔ کریم دشتی گوشیت، فیلنگ اینڈ سینسیشن، ہرچ مردمے کہ دلے داریت، آئی ءِ توکا احساس ءُ حس الما است۔ حواس مردم ءَ را دری چیزانی بزاں خارجی اشیاء زانت ءَ دئینت۔ چو کہ ہر کس زانت، چک ءِ مرک ءَ مات ءَ درد بیت، دوست ءِ جتائی مردم ءَ توریت۔ احساس ءَ چہ اے زانگ بیت کہ یک چیے یا یک دردے یک مردمے یا خاصیں مردمے ءَ را چون مان کپیت۔ ہمے چی ءَ را اندری مارگ بزاں داخلیت گوشنت ءُ شاعری اندری دردانی درانگاز کنگ ءِ نام انت۔ دگہ جاگہے گوشیت، المیں شاعری ءِ دو مزنیں بہر انت کہ آواں شاعری ءَ بیگ لوٹ انت۔ آ دوئیں چیز اندری پکائی بزاں داخلیت ءِ پختگی ءُ دری پکائی بزاں خارجیت ءِ پختگی۔ اندری پکائی چہ درستاں پیش کیت ءُ شاعری ءَ نمیران کنگ ءَ ءُ دری پکائی پہ سماجی شعور ءِ پختگی ءَ ہم لازم انت۔ نیکراہی پیشوک صوفیاں بندات ءَ گوں شعر ءُ لبزانک ءَ مزنیں نزیکی بوتگ ءُ شعر ءُ لبزانک وتی تعلیم ءُ تبلیغ ءِ وسیلگ اش جوڑ کت۔ بنداتی زمانگ ءِ بزرگانی تہا شیخ عین الدین گنج، حضرت گیسو دراز ءُ سید عبداللہ حسینی ءَ گران بہائیں کتاب نبشتہ کت انت۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔